معنا عيال حمر قفكو كل دقان ساس لي واحد لو قلا. السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب السود وبهذا هل قاعدنا برسع التان واحد درس كي تاوه سبسكراب لايك يو شير وحاوايا ورم البضياي مدارك واقع السنة على ودن بل سيد أسوء ركتنبو وحاربا عديقا صاحب كيغا مرنا ورال كيغا شرم بوي عربا لما حبينا كله انا لو دان بير ادي والو دغنيا والو دغنيا قف مانتيس لي واي يا ورت شرم بوي صاحب كيغا انت سلاما مادام اسير مقدش او كتري انا كن واي ما هنا لي حاجه هذا دي مقدس كتبتي واي ما هنا انا كن حاجه arko hawaye horta sharba boy daraado macnaheedu waxa waa iyal xamar oo wax ka sheegay waxa ka sheegay muhammad macnaa waxa snaqdi nin oo macnaa weelki as wax ku cunay oo hadana ku xaaray marka walaa fiicnaay weelki aad hunguru ku cuntay inaa ku xaartid waa laga roonayay bin aadanka ee qalad waa ka dhaca maadaama Soomaali hor u dhaca amar waa dhaca ilmi geed waa muda isinkaanin abka aadan iyo abo taxaw waay ayaa xamar suuay waxa asday dhamaan tiin macnaha maxa asday suurti waxa asdaad wax asday macna wax kale ku tudari ahna dirkay waa absooya wallahi wi asdaad afka gashay ana absooyib ayaa xamar waxa waa dal boqortoy waay liwaahi waay dad lo gal kara ma aha ya horta wixii sheegaa sheego laakiin subcana waxa waa qofka bini'aadanka hadii qaldoomo waxa uu wanaagsan adiga qofkii markaas oo soo laabto walaalkii waa sunnaqdi fiidiyo wasoddu waxa asnahay war ana tan macnaa waa iga naqati haddan waxa asqalo sheegi macnaha ha sixir waa jira waa sixir ninka idan wax ma ugu tiin idinka waa la sixriyo dhaan macnaa fiidiyo usab soo duube fiidiyo usoo dhaay waa la sixri aniga waxaan afkay ka soo baxay aniga u qaato sixira WC sixirkaas ay ka keenayo bay marka adeelo u sixil marka ayaan xamar dhamaantii dhac kasiibo waa tiin saas ma dhay fiidiyo waa staaragno Soomaali ilaa haddu fahmi laadiin ani fahmi laadiin ilaa hadda ma fahmaysin ani waa la sixir Soomaali idinkana waa fahmi laadiin sixirka uu socdaa ma fahmaysin sixirka oo khamar suugaan iyo hargeys kiride oo saaxiibkii qadarkay oo biyaha ku dhex rida ani ma idaaha ani bir ma ahay macnaha bir waa la sixir waxa ugtii mar Soomaali ayaan xamar igu qaata waa la sixir walaa waa war bininkan waas day macnaa waxa way qamar suugaan macnaa xaqaska gami sixirka ya qadar keenyo macnaa wuxuu ku dhaariid macnaa biyo marka ninka wuxuu dhahan bir mi ii birta sixirka ma qabtaa ya macnaa waxa asday ka socon marka u dambeentii markuu asiga fiidiyo oo raali gelin oo ciyaal xamar asiga ku cusnaa in la sixiray oo asiga ciyaal xamar ku cusnaayo in macnaa ay ka wareejiyaan oo ma hadanba ay dhex ka dhigan ya ma hadanba mugu hore min ay ahayd afar arrimaha hadanba la ka dhiga ya alhamaroy saaso da macna ma hadanba la ka dhiga macna ay wareejiye amal waana waa igna qad waxaan ana sixira iga keenay ana meeshi meeshi waa ku dhashay oo soo barbaro oo soo kori marka habeen dhaxay soo leef soo galay marka asna daawano yaani leef kastiga darar soo galay leef soo galay waxa uu ka dhahay aas la fiirsano
دیگر لقون آبادن و به هر که هدم میل آرد دای جان سریال سوری کن هدلو بسی کعس نابو مرکان از ارکاب کعس دام این دیو آن خورم این دیو هدلو بسی کعس نا میفهمی سین مرکا calm down هل است جیو لباح ها معنا و حور دای آنیا مادام و عیال حمر دیگر ایو دکتین آنیا هدلو بسی کعس نابو دای هدلو بسی کعس نابو ارا انگلیس و حور calm down calm down كم دانتا سكزوان انجليز كوفيني كم دانتا سكزوان مركاضو هاواي نكان يا ولا يا الحمراء يا الحمر امام دول مالا هاي سكنو يا وهاد فيري يا الحمر يوم انا و هاسكوموت ايه شند ابو شند معنا هادي او مال كوشامونسون هادي او دارك وفتت كورن وكوشامون مانو يا الحمر ساس عمله يا إدغاري سما له دائما نهابه فانتين وحبي يا الحمر يعني وصو قمن يا الحمر نما هو حديد أول بعد إن عبادين أو متقانا إذا كأهد خلط شرباك أو قال إني كره قمر معنو طاب تام فاميسين خلط الله يا ذي كان يا عالم شرم بويا شرم بوي الله يعني هذا نيو تدا والي سولو لكي والله معناها كوبدا عقد مركي العيارة وات غاني معناها سيلو ديلا لو ديلا هذا بلوني قعنتوا كذا دعها بين أدنى تاي يا مركي نين كان هذا نين كذا كمان وات هبتا ولا يا وورمي نين كذا كمان وات هبتا مركا ما نذا وات هبت نين كان مركا إذا كان معناها معلدا إس هكش وا يا بسوق يصير يا الحمر هذا إذا لا يوم هالسنتين وح إيجو إذا كو أهانا لنا خذا هذا إذا ده هذا ب متخانة أنا جا واه يا لنا خلنا وطاي معنا وان ترترو يا دي سبلم معنا عيال حمر قف كل ده عن ساس لي واحد لو قلا يا الحمر وانت ابيك سلام اليوم في ناس حتى يا الحمر لما انت سبسكرايب يزال يا مين كان كداين يا عيارته والله كل جسمي والله هذا شرم بك شرم شرم ما لو بدرا ما لو بحيا يا فين فين ارد ما تخانا انيغا واه خلا دير أدي ورادين بين هذانا هاي هني ما روبوت با هاي روبوت بين هذانا هاي وخلطة مكرا كان متكون أيق دي عكرو صح فهم يا سي إذنك فهم إنه كيس دجيا تبرع إسكنافة ضدك أنا أول إن عبا أو متقانا أو هاي وصو جنبنا حتى خلت إنك قلي خلا إنك قلي بقول كي بقول وين كرا الجلنيا فهم يا سي لكن يعني مال مرمرسيل يسوع راد سد يعني مرمرسيل على يسوع مرن لما يهو مركو حاين الله هاي كوي لا تكون وقف عملنا وركي جوا إذن داعي. نينك معناه وحواء ذي وهرت يا الحمر لا فوق سوق والله اللي أنت كران كيسة أول ورم محمود. دتك دعونا هدنا في ري لواتي كوكون وسيس عنا وحجارة لواتي لما لواتي سده إلا إلا أتي أفر كناس كدعونا. كاستي درن هدنا معنا والو شو يا بجد. باشن ولو شو يا واحد قلب هذا معناها كوف ولو قليو يا معلنا إيه ولو درو يا إيه دتك معناه إيه معناه هذا وحملة يعني فاضل إيه معناه مركير صرف بس وهاي نعيب أهانا لو درو يا لكن س وين كاس أسلف كسر قلي ويران هذا معناه وحواي ويا ويحس وهاست هذه كسر عشر مبلغ وفي ديو معناه معناها قرالك أخرجوا يا قرال وحلوس وقروا يا والأخر كرين ودم بنتي يوسق بدونا ألقف نص صار ولا المعان أنت شرمارك يورزتها ما في أنا ولا الك يورزتها هذه والله إني والحمد لله وهو حال الله ارتاد إسكيك عصين وفنتي صح صدوري هذه أو ما أنت بابليك فيجر مركز إسكديسيد قف عن بابليك فيجر إحنا لايف إنه صقلا قف إنه ضبطه
كلية وحش وقاع إن قف كاس قلط وقال ما فهمتي قلط كاس اللوينين هادي هاد نينك رقا سيدي سبورت وحميمي إنه قلط كاس ورطو كاس والله بنكر ما فهمتي صح واكاس واتاد معنا شيئين وقفك رقا قلط واقلا لكن وحاول أحسن نينك قلط كيس أو كاس والله بتو فيديو صوتو أو كاس والله بتو لكن سلاف كان حتى أسيق صوغلي اسلمركي هدنا معناها لاف كان كدح الكيسين وحو اسيق ليه دون هذا معناها قرضا كشبو فيديو صوتو بتي والي سحري هذا يا الحمر اقرا على هذا هو قاتل يا لاف اسو كشي لاف كان وحو كشيغا عربنا دون وحلقي يا با هذا الكمان تعدادي إن إن حناقو كاكيني هل مدى كودا كادا حقلقو اي سؤالكو يدينا يجاب اي ما انت انواع اللي يقانا سومالا اتقانا موهو اديات طف عانا ري حمر اوهو عانا لاقونين لكن حمر جوغو حدو ما انت دوهو ري حمر او كرتغينا انا اذعونو الهي باكو دارسي مقف اذي كراجرو او اسود اذي حمر ما حمر كو عايس الله ما جرو ماي حمر تعيدا بإسكو ورخبين بس حاولني والبو اليوم كي سرات سدام فهمي إيه نيو شرمو هذيك حمر ما يصح واي هرت حمر معناه وحاوا هرت نم قمني يسا قورتو أو جرو نم بمعناه وحو كده لا جي كده هاس سين معناه عيدا إن قدم لهن جي كده سي عيدا إن قدم لهن على وقد لا النفتر كي يتا معناه وحاوا جي كده هاس سي يقدم لهن أو قد لا معناه وحاوا المهما كسايان وحما هاي هذا وحينا لولا أبو أنا باي يا عزم ها باي يا عزم لولا وحنا ما هايزد ماركو حواي ونمب معنا وحواي يا أتقانا ميلا قاقر شيكينا ما أنت ما أهم مفانتي حمر وحواي وقت يا كسو قادتي وحب بضن أنا كوسو كرد مفانتي وكون ولد بو لكن كذا تقانا ضد كذا تقانا وحلا لو وحى قالني وحى جذان وأكتى برادر ما فهمت صح نيهو ما صح واي قرطة ساحب كي عبدو موري عبدو مور ما لدرس كم ملا أول سارنا عبدو مور وساسة ملا عبدو مور ساحب كي قرطة رنتس الشيء حمر معنا وقدرت يودا وقصو قرطة وقصو نقنتي يا هذه وا هبدأ سالو وحري مركو حواي و يا الحمر نبحي قلاني وحي جودان واتقانا حواي و هي لوحيان وليرت جيف واي لوح ليرت جيف إن معناه حواي عدي أريج أسكت ديد سانك إن كتابة جد زل ولا و كرتا ساسا تهي حمر أنا وصي حمر أنت كده عليا أنا أقول لك danaanka ka tagna ku dhawaya brada ya shaaso shuu di alkasto aajis dareemoos iyo waxa waaye aniga markii fan la baxo ama laba qof isku aado la dhaho kalsooni isku qabataas boqolkiib laba qof ma ahane wax Soomaali hadda raabo dhan ma aragteen waa raabar u taqaanin all hadan dhahay inta jawaab ugu diraya waa isaga filnaa ani kurti wada soo arursadaan cibka ku dhijin kara awoodeeda la yaan fahmaysiin laakiin ciyaal xamar idinka رغم ان يسوع مران وعي يسوع راعنا انت سالك عود سنايا انيغا وان عين كرا وان اذا عبارن كرا فهميسين وحاواي ومجالدي دي واي انت كسول لك هذا مركا صح عادي هاي كسو برينا رغا وحاواي قفل بو اسغا ادا لكن امدن او سومالييت فهمت اسغا ما ادو ما ندي كرو اسغا كي ادا ما صح واي ورت هل قف قفك بن ادنك واسغي ادو دي كرا لكن أمور دانو أدي أنت هسه معناها أو ملينه ونوك ما يقملينا نايت نيو أنا أرتو أسك السعودة على معنات وحواي هلي ملينه ناي ما بهايبه هلي أنا كملينه هاي نكومنت يسوق على عدين كفائدة
وحو شيء انت هسه مليون كم هذا هالقف واسكي هذا و انت هسه نورنا وكل شيء هذا قدام بنتي يا يا الحمر وحي اسي معنا انت كران كيس اما تبرتيس و اول دردارن هذا دردار المهم ولا هذا المهم لكن هذا الكو هذا ربع هذا يعني هذا الكمال في عن انه قدما هذا الربع هذا الكيس مال في عن قدما هاي فيديو دنانتي سفيرسا. الكاسيس لوين داس نقوم جرتو. مركب مهمة دا وحيات هاي. رقبة عر عر كجري. وان لونت اوغ استاقنا هاي. وان يدك دلو يا اتح دلو يا مفهم يسين. وحاوا وحي رقاس ايسو راعي واقوني وكوحن. وحي كلانا. اوكي مركب لنا اوغا ديقا. اني اذنك حريا حمر مركب لنا اوغا ديقا. مركب لاتلاكي حدير تان كوان انك سوقو. مر هرتو كوان انك. ها. يعني وحو الشيغي اسيا ان معناها دت أي معارض أي كويهين. دت كاسنا معنا وحواي لنا عادي. دت كاسا مال إسكسارة وهاي يا الحمر إذنك معنا بنجي إيه فريستا. أنا إذنك وأسكو دم بينا. دت كان مال إسكسارة. معنا وحي معنا فناء إسكو شيء لا ورابرس دمان. يا إن دم يا ربا ولا أسكي هذا. يا. مرك يا الحمر إذنك مال إيه فريستا وهاي أنا إذنك وأسكو دم بينا. قالت كين واغلي انا اذن حار مريا وداي ميركا ان اسو توسي فهميسين كوا حانيا هودا ماركا ان تسو او اوحي يهين ان تسو ان بهدلو قلبك ان كتمو كدب انا وحا ربتي ايغو حكومة ويركينا اهي وحا ربتي ايغو حكومة وحا ربتي سمايا لكن داد كان شب او كسو دومينا اذنك عالي اسكدق انت انتاس فهمي dad kana mel zara u dhaan ana shub ku soo dumiyo u dhaan shub shub nu aqana ana xaqeej wallahi qofki shub lu soo dumiyo la fiisita makab maayo markii yar xamar idinka meel aad iska dhow u dhaan meel i fadhiista ana idinka wax ku dambeena ma dadkaas marka shub ku soo dumiyo wax alaal waxa idinka rabtiin wax kuma dhaay yar xamar nu aqo xisna marka dad oo qofkaas macnaa asiga oo asxaabta asiga sheega shub ku soo dumiyo ana adigaan ana xukuma sharan boy أنا يا الحمراء كمد أي مكسنتين أنا حكومة حكم معناه أسيجا دب دم يا الحمراء سو قعانن أكو حكومة لكن سه ده كان الشيء هو معناها أشوف كل الدنيا يا قصة سين أنت كلا أسرع السماهن وعادي أسك دقيقين كرتين وأسلكين وساعني هالمر ماذا هايدين بحنا والله بيعمل دي شيء جاي فهمس أنا تايو سومالي عن أطاي حق إسكندر أنا ما ذن حق إسكندر بركي لقى صوته نين دل يرى هاي إذنك إذا لم يت مفهمتين وح إذنك إسكيلالي ويسين أنا إسكم إلالين هاي أنا تايو أنا ما ذن لقى دو دوتا جودري هوستي سكش مفسيحية هردو أدرى أنا آه أنا ما ذن وحودا معنا وحواي دو دو جودري هوستي سكليا أنا هاي إيو سان واي إيو أخذي جو قرب واي إيو فهمو معرفتي وأنا أريد أن أقول لك أن هذا هو المكان الذي يجب أن يكون هناك فيديو معنا هذا لين هذا لين وميرا مرك مرك هذا إني شجع ولي وحمد ريموي يعني ولي وحمد ريموي وكذا ولي وحمد ليس سبنا أكبريا ها شرم بوي مركا عليك هرتا ليف كأسيق السوق علي مهمة دا انتان واي ليف كأسيق السوق علي ايا الحمر انو كوخان ايا السوق علي او دنبانتي هذا لدى أسيق كو مركو السوق علي او كوهد لاي ايا او ناكسن ايا بلس last action مركو أسيق تاك نمبرشان او تابتي وعرفتت معنا EVC مركي معناها نمبرشان او دنباز last action وانو مركا شرم بوي last action او تاك نمبرشان او تابتي هذا الكي أسيء معنا أودم بيو سبحانه يا لكن سه جبر آت يكون أحسن وقلب نظيف له وهذا قلب قرطوية لوقة كجرت عيد قفك بين آت إنك قلت هذا قلا أكتيز أتاعي أنت أنا ولا قبطها لكن سه إيش كده إذا إنك قبطت عيد أنا يوم ما عيد ما أقال لكن سه أنت كران كده ويد هذا شيء جبر تاس ده الكي أكون غير هذا أودم بنتي شرما وقالي معناها وحي اي كقبنسا اريد حن افكيس كسو بحاي اي كي الالنسا
وحوله يعني واحمد ريموي يا الحمر إذا كنا أنت سليماتين عيال وشمسي هلا سليماتين واحمد ريموي أنت السؤال روستن أرينا عاصمك أفكي الصبح قبل والله أد بمعنى أبدا شيء كذا أي دوسة كذا أصلا حلوة نبدأ فيري ليه أحمد ريمو يعني وشمسي على قاعدة إيو أنت هلا قبل أحمد ريمو يعني إلا هدرتان أنت مع هذا الرجال وشمسي لأن تيم كينا نمر كأسكو سو عرورتين أو أس عرورستين أو أسكو ما تأو كادي ما يخلط بقلبك ها معناها أريد أو كهدلو وأري ونكسن مان وأري معناها هذيك أو دتكلي أسكو سيدري ستو هاي مركا دتكلي ما لسكو سيدرو والد الجيا أريد أكو كهدلس أوكي هاي قبل مركا هذيك أيضا عد كذا نأتو قابني هاي اللوق أو باقي سو كذا إلى ذا وحن أكو هدلس مو ناسنا كذا أصلا حلو هاي مايا يقدر خلاص مقلوي وحنكم هدل ماي و يا وادي خلاص مقلوي أوكي بليس وكبريا فهمتين؟ ها كده إيه نهاد وحنا كهادلوس واحد وناسن معه شرم بوي وكده وطراب معناها هذه يا الحمر عايزي سان بمعناه معناه تونك إيميل وبلغاه فريسنا يا حتى معناها وليف بسوقش ووسي على النزاع يا خلاص مقلوين ودويا خلاص مقلوين يعني آه خلاص مقلوين ناس دويا يا ولا جود اسكت بس إن كعليسو أكسر. مركا واحد توسا أنا واحد أنا أركار أبغى هرتا. أرك وين كجرت؟ فاهم يسين واحد توسا أنا ريو شمسي يديم مجهد يديم ما واحد ما أركو إلا هذا واحد يجي بدل بساك إلا هذا وأنا كتاجنا. ها إلا أي حد واحد مدريم ولا معنا وأنا كتاجنا يعني تبتيا كتاجنا. ريو شمسي معناه إذا كذا بمعناه هذا ستح بقول أفر بقول لي ماتين أم لم بقول. تبتي يا كتاعنا وداي رار وشمسي وإحنا مدريمو يا والله ورار واحد إن بعادي معن شرم بوي سام ولا في عنا ولا الكي عن توفتا قدر ونخ دتكا معنا دتكا واي يا فيديو معنا وناك إن أقصو جويس في عنا تلفك لكن معنا وحواي ماشي معنا وحواي لاف كده حديث واكو حارتي كحار محمد معناها حتى كور معناها قفا معناها مساجد وكحاري مساجد وكحار وبحي ميت كلي وإمادي حاركي وعرفت قول باش نوسي مساجد كده نسان عوك الفردوم مساجد كده نوضح حار النقض كي كحار يا في عنايو هذا مرك حار كي معنا قل فوزا نو مساك ده مرك حاوا إن لبض قواي لكن ماشي على لو حار كستيرة داخل هاي نظيف بس على ودكل هاي لكن س حار كي قل قل فوزا كي هادوا مرك وش قل فنا في هذا حارك ماشي ده وحي نقنا سعير تبتي أقول تاجنا وحي توسا فهم يسين وحي توسا هوي دي إدلا دي إذن دشوا ريح حمر يعني قلت له نقلت له بور ريجن ندانه ريح حمر إقلت له بور ريجن وروح اتوسع يعني ريح حمر كأشي يصير تم عالي أنت وقد وشيم ها والله قبل دورت عالي قد ذا شيء قبل ده صرت الله بركيا يا عالي قد ذا شيء إنا شرم بوي علي سوى إسكت ضيدي إن بدن كبح لافك شرم بوي شر سانيال هكدا هكو هدلن أريد حن وبب أصلاً وحن ما قد ده خلاص من كلام بوي يقد العريس وانقطي من كان أصلاً معناه وحواء بقولكم رؤيا فور فور وماش قدام بس مرؤيا أصلاً معناه من كرجع حتى إحنا قوا ترميسينه وحيرة لو أسكش يا أفكي سوقت الله ما دي مرسد حد هو يدي أنا وصل وروانين أم جي أولاند يرى أهبنا أكون داعم حكى بدل كرتين ريما شمسي إلا إن رشيدين كي هو What do you want to do? Hi, baby. Come on. Well, I was more to Nasib Kiso Kawa. Yeah, Hamari Asim, he or school cool mom. Video Sham and I don't know what so I learned. Sharon Boyne or Lud Gamma Pahani, and they lie.
قف كان عليها قلت كواكر وحلا البحر أسيد وبرك هلا يوريجيو يا هلا يوريجي معناه بحواي با أنت عيران إذا الوداع جاي وأدي سلامة لما أنتي مركز تجدد تجلس في الفيديو باي باي.